درود با کل بینندگان تلویزیون سیاحی و هنرهای مردمی. نشر نباتی برنامه چایخانه است. منظور شما ما هیئت ایجادی این نبات شما را از فعالیت چایخانه نبات آشنا خواهیم کرد. ما را تا آخر برنامه همراه باشید. چایخانه نه تنها جای چاینوشی و استراحت، اینچنین مکانی دوست‌داشته کلانسالان و جوانان به حساب می‌رود. چایخانه را در شهرهای کهن و هر محل میتوان قرینسازی محبت همدیگری گفت. اینچنین رسالت مکتب آموزشی آدم و آدمگری را نیز صاحب است. دولت‌های شرق با داشتن مکانی چون چایخانه میان عالمیان مشهورند، زیرا اینجا نه تنها مکان استعمال خوراک‌های لذیذ، بلکه صحبت‌های یار و نزدیکان آرام کننده روح و روان است. یکی از چایخانه‌های معروف و محبوب ساکنان و مهمانان پایتخت چایخانه نبات میباشد که در بین مردم شهرت دارد. چایخانه مذکور سال 2022 با فعالیت شروع کرده با نظرداشت عنصرهای فرهنگی ملی، گلکاری و کنده‌کاری و گچکاری ساخته شده با نقش و نگارها به زیبایی دوشنبه شهر حسن دیگر ضم نموده است. چایخانه نبات در سالهای رشد سیاحی و هنرهای مردمی به نقشه گرفته شده است و در سال 2022 از طرف صاحبکاری جوان ناصر میرزا به استفاده داده شد. با برابر وارد شدن به چایخانه نبات یک فضای تاجیکانه را احساس خواهید کرد. در طول فعالیتش چایخانه نبات به ساکنان کشور و از جمله پایتخت جمهوری تاجیکستان و بیرون از آن سیاحانی که به تاجیکستان می آیند بسیار هم پسند آمده است و در آینده این اقدام ها را ما زیاد کردنی هستیم. در چایخانه‌های زمانوی بغیر از چای‌نوشی باز خوراک‌های گرم، نوع‌های گوناگون شوربا، آش پلاو، مانتو و دیگر خوراک‌های ملی را پیشکش می‌کنند.
عجب لذت و آثاری دارد این مکان. هر نفری که بار به اینجا تشریف آورد بعد از نوشیدن چای و استعمال خوراک‌های ملی حتما میل دوباره به اینجا آمدن را میکند. Салам алейкум. Ich bin Samet. салом, ман Самет турк ҳастам, аммо дар олмон зиндагӣ мекунам ва ман тӯли 2 рӯз аст ки дар кишвари зебои шумо қарор дорам ва ба мо муяссар шуд ки мавзеъҳои зебои ин кишварро аз наздик бубинем, инчунин бо мардум ва фарҳангу маданияти ин макон шинос шавем ва моро хеле гарм истиқбол гирифтанд. Дар кишвари шумо будан дар ҳақиқат ба кас як рӯҳияи наве мебахшад. Дар осорхонаи миллӣ низ будем ва тавонистем каме дар бораи таъриху фарҳанги Тоҷикистон бишнавем ва бояд бигӯям ки ман бори аввал аст ки дар Тоҷикистон ҳастам ва ҳеҷ гоҳ чунин таомҳои болаззат истеъмол накарда ва манзараҳои зебоиро ба монанди ин макон надида будам ва ифтихор дорам ки дар ин ҷо ҳастам. бори аввал аст ки ман дар ин чойхонаам ва тавонистам таомҳои воқеан болаззати тоҷикиро истеъмол намоям ва барои ин хело миннат дорам. Was ich so zuvor noch nie gegessen habe und dafür bin ich wirklich sehr dankbar. صحن چایخانه‌ро میز و کرسی‌های با نقش و نگار ملی پر کرده شده و از دو طرف اتاق‌های مخصوص به این مکان حسن و نمایندگی ارزم می‌کند. بینندگان گرامی، عین حال ما در تالار چایخانه نبات قرار داریم. چنانه که می‌بینید با نقش و نگار ملی اینجا آرا داده شده است. معمولاً یکی از هنر ملی و دوست داشتنی که جذابیت به خود خاص را داشته و از نیاگانمان به ما میراث مانده است، هنر کنده‌کاری میباشد. این هنر اجدادی و مؤثر در این چایخانه بر هوای باشکوه جلوه افشانی میکند. اینچنین با نقش و نگار ملی و هر گونه تصویرها دل سیاحانی به این مکان تشریف آورده را تسخیر نموده است. نظر کردن به این منظره‌های زیبا و تخیل‌آمیز انسان را به زندگی دلگرم و خوش‌نظر می‌گرداند. باید خیال نمود که تالار چایخانه مذکور با اتاق‌های مخصوص جدا کرده شده است که ساکنان و مهمانان می‌توانند اتاق‌ها را وابسته به طبع و ذوق خود انتخاب کرده باشند. Hallo, ich bin Matthias, 32 Jahre alt. салом, ман Матиас, 32 сола аз Олмонам. бори аввал аст ки ба Тоҷикистон омадам ва аз омаданам хеле шодам, зеро дар ин муддати кӯтоҳе ки дар ин ҷо ҳастем аз бисёр маконҳои таърихиву фарҳангӣ ва сайёҳии шаҳри Душанбе дидан кардем. ва айни ҳол мо дар чойхонаи Набот қарор дорем ки ин макон бо нақшу нигори миллӣ оро дода шуда
хӯрокҳояш хеле болаззат аст. Viel wird hier neu gebaut und viele neue Sachen. Also es ist ein sehr schöner Platz hier. офаридан ва эҷоди чунин ҳунарҳои милливу аҷдодӣ аз инсон тахайюли бою рангинро тақозо дорад. агар эҳё намудани чунин тасвирҳо ба назар ҳар қадар мушкил намояд, ҳамон қадар барои зебо офаридани мавзеъҳои истироҳатӣ ва дигар ҷойҳои таърихӣ нақши бориз дорад. ҳамчунин мо метавонем ба ин васила касби аҷдодии худро зиндаву поянда нигоҳ дорем. ҳамин арҷгузорӣ ба фарҳанги бою ғанӣ аст, ки ҳамасола ба кишвар садҳо сайёҳони хориҷӣ ташриф меоранд ва аз маконҳои истироҳативу фароғатии шаҳри Душанбе дидан намуда васфи ин ватани маҳбуб месозанд, ки ин боиси ифтихори ҳар як тоҷику тоҷикистонист. чойхона Набод низ аз зумраи мавзеъҳоест, ки мавриди таваҷҷӯҳи сокинону меҳмонони ин диёр аст. бинандагони гиромӣ, расидем ба фарҷоми барномаи чойхона. барномаи дигари телевизиони саёҳӣ ва ҳунарҳои мардумӣ идома дорад. бо мо бимонед.